علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ݙیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ اڄ نا اساں منڈی تے ویندے پئے ہیں، سنوار ہے اڄ، اڄ ݙینہوار ہے سنوار دا، سنوار والی منڈی تے ویندے پئے ہیں کہ سنوار والی منڈی تے ویندے پئے ہیں، اتھاں ماحول ݙکھلیسوں، شہر بازار ماحول دا وزٹ کرویسوں۔ ساݙی ویڈیو دے نال رہسو اور ویڈیو پوری واچ کریسو۔ کوئی نہ جیویں ہݨ نواں چینل تے آندے ویڈیو ݙیہدا پیا رہندے، او چاہندے نواں کوئی ساݙے چینل کوں سبسکرائب کیتی ونڄے۔ اچھا ٹھیک ہے نا، ساݙی ویڈیو دے نال رہسو، اتھائیں تہاکوں ماحول دا وزٹ کرویسوں۔ اڄ سنوار والی منڈی تے ویندے پئے ہیں۔ جیلوں دی وساخ تے آئے کھڑے ہیں دوستو، ݙیکھ گھنو تہاکوں ماحول دا وزٹ کریندے ہیں، منڈی تے ویسوں۔ اتھاں ہی آئے کھڑے ہیں۔ یا خیر ہے، ٹھیک ہو؟ باقی حال احوال ݙیسے۔ درست پیا لڳدے۔ باقی جیلوں حال احوال ݙیسے۔ ودا ٹھیک ہے یار۔ پینٹر بران تے بھیا۔ پینٹر دے بھیا جتنا میں۔ جی ہاں، کھائیں کیا؟ منڈی توں آئے ہیں ہݨ ول۔ ویڈیو ساݙی اگر اے تئیں پسند آوے تے ویڈیو ساݙی چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔